إلا الله، محمد رسول الله. لا إله إلا الله، محمد رسول الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھۇ. ھۆرمەتلىك قېرىنداشلىرىمىز، بىزنىڭكى بۇ دەرسىمىزغا يەنە خوش كېلىپسىلەر. بىزنىڭكى بۇ قېتىمقى دەرسىمىزنىڭكى ئاساسىي تېمىسى سۈننەت ھەدىسنىڭكى ئۈستىدە گەپ قىلىۋاتقان، يەنى ھەدىس سۈننەتكە ئىنكار قىلىۋاتقان كىشىلەرنىڭكى، يەنى ئېتىقادى قانداق؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. ئەمدى قۇرئان، يەنى بۇلارنىڭكى ئىسمى قۇرئانچىلار. يەنى ھەدىس بىلەن ئىسلام شەرىئىتىنىڭكى، ھەدىسنىڭكى ھېچقانداق ئالاقىسى يوق. بىز پەقەت قۇرئانى كەرىمنى ئۆزىمىز مۇشۇ ئەسىردە، ئۆزىمىز بىلىپ، ئۆزىمىز چۈشىنىپ، ئۆزىمىز مۇشۇ ئەسىرنىڭكى ئۆزىدە مانا قوبۇل قىلغان مۇشۇ ئەقلىي تەپەككۇر ئارقىلىق مانا تونۇيمىز. بۇ دىن بولىدۇ. دىن بولغاندىن كېيىن بۇ قۇرئانغا بۇ ئىككىنچى بىر نەرسە بولغان يا ھەدىس ياكى سۈننەت ياكى باشقا بىر كىشىلەرنىڭكى، دەيلى، مەسىلەن، مانا بۇنىڭكى ھېچقانداق بىر ئالاقىسى يوق دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ، بۇلار ئېتىقاد قىلىدۇ. ئەمدى بۇلارنىڭكى ئېتىقادى، ھەدىسى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا ھەدىسىغا، ئۇنىڭغا ئىنكار قىلىش ۋە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۈننىتىنىڭكى ئۆزىگە ئىسلام شەرىئىتىنىڭكى ئىككىنچى ئاساسىي قانۇن دېگەنلىككە بۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئۇلار ئىنكار قىلىدۇ. بۇنىڭغا ئۇنىمايدۇ. ئۇنىماي بىز ئاشۇ بىۋاسىتە ھەممىنى، يەنى ئالدىنقى دەرسىمىز دېگەندەك، پەقەت بىز بۇنى شۇ قۇرئاندىن ئالىمىز، قۇرئان ھەممىسى بىزگە يېتىدۇ دەيدۇ. يېتىدۇ دەپ تۇرۇپ، شۇ قۇرئاننى ئۆزىنىڭكى خاھىشى بويىچە، ئۆزىنىڭكى چۈشەنچە بويىچە، ئۆزى ئالغان شۇ پىكىر، شۇ چۈشەنچىنىڭكى ئۆزىنى باشقا بىر يەردىن، باشقا بىر تەرەپتىن ئالغان شۇ چۈشەنچىگە ئاساسەن، قۇرئاننى ئۆزىدىكى كۆڭلىچە، ئۆزىدىكى خاھىشى، ئۆزى نەپسى نېمىنى تارتسا، شۇ بويىچە تەپسىر قىلىپ، شۇ ئارقىلىق مانا قۇرئان مانا مۇشۇ، دىنىي ئېتىقادىمىز مانا مۇشۇ، ئىسلام دىنى مانا مۇشۇ دەيدىغان مانا شۇنداق نېمىلەر بۇلار كىشىلەر. ئەمدى بۇلار شۇنداق قىلىش ئارقىلىق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىس ۋە سۈننەتلىرىنى ھەر خىل يول بىلەن ئۇنى، مەسىلەن، مازاق قىلىش، كەمسىتىش، سۆزىدە بولسۇن، ھەرىكىتى بولسۇن، قىلىقىدا بولسۇن، ئۇنى كۆزگە ئىلماسلىق. ھەتتا ساھابىلارنىڭكى ئۆزىنىمۇ مانا كۆزگە ئىلماي، ئۇنى ھاقارەتلەش. مانا بولۇپمۇ ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزىنى ناھايىتى بەك ئۇنى مەسخىرە قىلىش. بۇ ئادەمنىڭكى ئۆزى پەيغەمبەرنىڭكى شۇ يېنىدا بىر قانچە يىل تۇرۇپ، ئۇنىڭكى رىۋايەت قىلىۋاتقان ھەدىسلىرى ناھايىتى جىق. شۇنداقمۇ ئىش بولامدۇ؟ مەسىلەن، ئۇنىڭدىن باشقا، مانا شۇ پەيغەمبەر، پەيغەمبەر بولۇپ، تا ۋاپات بولۇپ كەتكەن قەدەر بىر يەردە تۇرغان ساھابىلار بار. مەن ساھابىلار دەۋاتقان. مانا بۇلارنىڭكى رىۋايەت قىلغان ھەدىسى ناھايىتى ئاز، يوق. ئەمما ئەبۇ ھۇرەيرىنى مۇشتاق قىلامدۇ دەپ، شۇ ساھابىلەرنىڭكى ئىچىدىكى رىۋايەت قىلغان، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەدىسى رىۋايەت قىلغان، بولۇپمۇ ئەبۇ ھۇرەيرە رىۋايەت قىلغان ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ھەدىسىغا ۋە ئۇ زاتنىڭكى شەخسىيىتىگە ناھايىتى بەك ئىنكار قىلىدۇ. مانا بۇ ئىنكار قىلىش، بۇنى ھاقارەتلەشنىڭكى ئۆزى، مانا بۇ شىئە مەزھىپىدىكى ئاساس. مانا شىئە مەزھىپىدىكىلەرمۇ مۇشۇنداقچۇ قىلىتتى. بۇلار بۇنى مەن ئاشەدىن نېمە قىلغان، ئۇلار ئالغان. ئەمدى شۇنداق قىلىش ئارقىلىق مانا ئۇلارنىڭكى ئىشلىرى مۇشۇنداق بولۇپ كەتمىدى. بۇنىڭغا قارىتا مانا ھەر ئۆلىمالىرىمىز چىقىپ، بۇلارنىڭكى ئاشۇنداق يالغان، سەپسەتە، زەھەرخەندىلىك، ئاشۇنداق خاتا پىكىرنىڭكى ئۆزىنى خاتا ئىكەنلىكىنى ھەر خىل يوللار بىلەن يېزىش، سۆزلەش، ئۆگىتىش، دېيىش ئارقىلىق مانا بۇنىچۇ كۈندىن كۈنگە ئۆلىمالىرىمىز بۇ تەرەپتە جاۋابچۇ بېرىۋاتىدۇ. ئاللا تائالا مانا بۇلارغا قارشى تۇرىدىغان مانا مۇشۇنداق بىر كۈچنى ئاللا نېمە قىلغان، ئۇ چىقارغان. بۇ ئىسلام دىنىمىزدىكى ساپ ئەقىدىسى، ساپ ئەھكامنىڭكى ھۇجۇم قىلىدىغان ئىش بىزنىڭ بۇ دەۋرىمىزدە ئەمەس. تا شۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ۋاپات بولغاندىن كېيىن، تا شۇ سەلەپ سالىھنىڭكى زامانى تارتىپ بۇ ئىشلار شۇ بارتى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شىئە، مۇئتەزىلە، خاۋارىج دېگەنلىدەك، مانا قەدرىيە دېگەنلىدەك، مۇجەسسىمە، راۋاپىز دېگەنلىدەك مۇشۇنداق ئېتىقادلىق كىشىلەرنىڭكى ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھەر خىل يوللار بىلەن مانا ئىسلام دىنىمىزنىڭكى مانا ساپ ئەقىدىسىگە، ھەقىقىي ئەقىدىسىنىڭكى ئۆزىگە ھۇجۇم قىلىدىغان ۋە ئۇنى خۇنۇكلاشتۇرىدىغان، ئۇنى كۆزگە ئىلمايدىغان ھەر خىل دۈشمەنلىكنى قىلغان. شۇ قاتارنىڭ ئۆزىدە ئەھلى سۈننە ۋەل جامائەگە ۋەكىللىك قىلغان كاتتا ئالىملىرىمىز، مۇھەددىسلىرىمىز، شۇنىڭدەك مانا مۇجتەھىد ئالىملىرىمىز چىقىپ، بۇلارغا ھەر خىل شەكىلدە مانا ئۇنىڭغا رەددىيە بېرىش ئارقىلىق مانا ئىسلام دىنىمىزنىڭكى مانا ساپ ساغلام بىر ئەقىدىنىڭكى مۇشۇ كۈنىمىزگە يېتىپ كېلىشى بۇنىچۇ كۈچچۇ چىقارغان. مانا ھازىرمۇچۇ بار. مانا بۇ ئىسلام دىنىمىزغا مۇشۇنداق ھەر تەرەپتىن مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ، مەن مۇئمىن دەپ تۇرۇپ، ئۆزى داۋا قىلىپ تۇرۇپ، ئىسلامنى خەلقنىڭكى ئالدىدا سەتلەشتۈرىدىغان. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ شەخسىيىتى، ھەدىسى ۋە سۆزلىرىگە، بۇنىڭغا سۈننەتلىرىگە ئۇنىڭغا قارشى تۇرۇپ، ئۇنىڭغا ھەر خىل تىلدا مۇشۇنداق قىلىدىغان، مانا مۇشۇنداق ئىنسانلارچۇ بار. ئەمدى مۇسۇلمان بولمىغان ئىنسانلارغۇ، مەسىلەن، غەرب ياكى ئۇ يەر بۇ يەر دەيدى، ئىسلام دۈشمەنلىرى قىلسىغۇ ئۇ بىر گەپ. ئەمما مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ، مۇشۇنداق دۈشمەنلىك قىلىۋاتقان، مۇشۇنداق ئېغىر خاتالىقلارنى، بۆھتانلارنى چاپلاۋاتقان مۇشۇ كىشىلەرچۇ بار. بۇ ھەر زاماندا چىقىپ تۇرىدۇ ئەمدى. ئەمدى بىزنىڭكى رايونلىرىمىزدا ئۇيغۇرلارنىڭكى جامائىتىدە بۇنچىۋالا ئېتىقادىي تەرەپتىن، يەنى ئەلھەمدۇلىللا، ئېتىقادىي تەرەپتىن بۇنداق بىر خاتا بىر ئېتىقادىي ئېتىقاد مەزھەپچۇ يوق ئاساسەن. بىزنىڭكى ئۇيغۇرلىرىمىز شۇ ئىسلام دىنىمىز شۇ 1000 يىلدىن ياقى كىرگەندىن تارتىپ تا كۈنىمىزگە كەلگۈچىلىك، يەنى يېقىنقى ئەسىر دەيلى، كۈنىمىزگە كەلگۈچىلىك مانا ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادى، مانا مەزھەپ، يەنى ئەھكام، مەزھەپ ئېتىبارى بىلەن ئىمام ئەزەم رەھمەتۇللا ئەلەيھىنىڭكى مەزھىپىدىچۇ كەلگەن. ئەمدى كېيىنكى كۈنلەرنىڭ ئۆزىدە ئىنتېرنېت دۇنياسى ۋە ئۇنىڭدىن باشقا تەشۋىقات ناھايىتى ئەۋج ئېلىپ كەتكەندىن كېيىن، مانا دۇنيادا ھەر خىل ساياھەت ئىشلىرى ئاسانلاشقاندىن كېيىن، شۇ ئېتىبارى بىلەن ئۇلار ئۇ يەردىكى مانا خاتا پىكىر، خاتا چۈشەنچىنى ئۆزىگە ئېلىۋېلىپ، شۇ ئارقىلىق بىزدىكى مانا ئېتىقادىمىزغا توغرا بولمىغان مۇشۇنداق ھەر خىل ئېتىقادىنى كۆتۈرۈپ چىقىدىغان بىر ھالەتچۇ شەكىللەنگەن. ئەمدى بۇلارنىڭكى مانا سۈننەتكە، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا سۈننەت ۋە ھەدىسىگە ئىنكار قىلىدىغان ئاساس نۇقتىلىرىنىڭكى بىر قانچىنىڭكى ئۈستىدىچۇ توختىلىمىز. ئەمدى بۇلار ھەدىسنىڭكى ئېتىقادى مۇنداق دەپ ئېتىقاد قىلىدۇ. يەنى ئۇلارنىڭكى كۆز قارىشى ئىسلام دىنىغا بولغان ھەم ئېتىقاد، ئىسلام دىنىنىڭ ئېتىقادىغا بولغان كۆز قاراش. شۇنىڭدەك ئەھكام. ئۇنداق بولغاندىكىن ئەھكامغا قارىساق، بىزنىڭكى ئىسلام دىنىمىزدىكى ئەھكامىنىڭكى 90% ئەتراپىدىكى ئەھكام پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسى ۋە سۈننەت ئارقىلىق سابىت بولغان. شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سەھىھ ھەدىسى ئارقىلىق بىزنىڭكى دىنىي ئېتىقادىمىز، يەنى قۇرئانى كەرىم ئاساس، بۇ مەركەز بولىدۇ. شۇنىڭ بىلەن بىرلىكتە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلغان سەھىھ ھەدىسلەر بار. بۇ سەھىھ ھەدىسلەرنىڭكى ئومۇمىي مەزمۇنىغا ئاساسەن ئىسلام دىنىدىكى ئېتىقادىي مەسىلىلەرنى ئاساسىي ئورۇنچۇ ئىگىلەيدۇ. مانا بۇ. ئەمدى بۇنىڭكى ئېتىقادى بۇنداق بولماستىن، باشقا بىر تەرەپتە بولغاندىكى شۇنىڭكى ئاساسىي ھەدىسكە ئىنكار قىلىش ئارقىلىق ئۆز ئالدىغا مەلۇم دەرىجىدە بىر خىل خاتا ئېتىقادنى شۇ ئۆز ئوتتۇرىغا شۇ قويۇۋالغان. ئەمدى بۇلار بەلكى بىزدىكى ئۇيغۇرلار جەمئىيەتنىڭ ئىچىدە بۇ بولماسلىقىمۇ، ئاشكارا بولماسلىقى مۇمكىن. لېكىن ئۆز ئىچىدە، ئۆزى بىر يەرگە بارغان ۋاقتى ئۆزىدە بۇ گەپنى دېيىشىدۇ. ئەمما بىزدىكى بۇ قۇرئانچىلار دەۋاتقان، سۈننەتكە ئىنكار قىلىۋاتقان بۇ كىشىلەرنىڭكى ئۆزى ئۇنچىۋالا بازار تاپالمىغان. ئۇنچىۋالا بازار تاپالمىغاندىكىن بەلكىم بۇ ئېتىقادنى بىز ئاڭلىمىغان بولۇشىمىز مۇمكىن. ئەمما باشقا يەرلەرنىڭكى ئۆزىدە ئالدىنقى دەرسىمىز دېگەندەك، مىسىر، مەسىلەن، ھىندىستان، پاكىستان دېگەندەك مۇنداق بىر رايونلارنىڭ ئۆزىدە، بولۇپمۇ مەسىلەن بىز ياشاۋاتقان تۈركىيە دېگەندەك يەرنىڭكى ئۆزىدە بەلكىم بۇچۇ بار. بۇنى ئوپئوچۇقچۇ دەيدۇ. ھەم ئاڭلاۋاتىمىز، ھەم كۆرۈۋاتىمىز. مۇشۇ يۇتۇب ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل قاناللاردا چىرايلىق، ناھايىتى ئوبدان گەپ قىلىپ بەرسە، بىزنىڭكى مەلۇم دەرىجىدىكى ئۇيغۇرلىرىمىزمۇ بۇ گەپنى ئاڭلاپ، بۇ ئىسلام دېگەن مۇشۇ دەپ، مانا ئۇنىڭكى كىم ئىكەنلىكىنى، ئېتىقادىنىڭ نېمە ئىكەنلىكىنى بىلمەستىن، ئۇنىڭغا چىرايلىق گەپ قىلىپ بېرىدىكەن، ناھايىتى توغرا گەپ قىلىدىكەن دەپ، مانا مۇشۇنىڭغا ئەگىشىپ كېتىپ قالغان ئىنسانلارچۇ بار. ئەمدى بۇنىڭكى ئېتىقادى نېمە؟ بۇنىڭكى ئېتىقادى مانا تۆۋەندە بىر قانچە خىل شەكىل، بىر قانچە نۇقتىنىڭكى ئۈستىدە بولىدۇ. ئەمدى بۇ ئېتىقادى ناھايىتى جىق، ھەم شۇنىڭ ئىچىدە ئاساس بىر قانچە نۇقتىنىڭ ئۈستىدىچۇ توختىلىمىز. بۇنى بىر توختىلىشقا سەۋەب، بۇ يەردە بىز ھەقىقىي مانا ھەقىقەتنىڭ ئۈستىدە، ھەقىقىي دىنىي ئېتىقادىنىڭكى، ئېتىقادىمىزنىڭكى، ئېتىقادنىڭ ئۈستىدە، ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادى بولغاندىن كېيىن، بىز قېرىنداشلىرىمىزمۇ بۇنداق بىر خاتا بىر ئېتىقادتا بولۇپ قالماسلىق ئۈچۈن بۇنى بىر نېمە قىلىش، ئۇنى ئاگاھلاندۇرۇش، ئۇنىڭغا قارىتا مەلۇمات بېرىش. مانا بۇلارنىڭكى ئاساس، مانا ئېتىقادىنىڭكى بىرىنچىسى نېمە دەپ ئېتىقاد قىلىدۇ دېسە، قۇرئانچىلارنىڭكى، يەنى ھەدىس سۈننەتكە ئىنكار قىلىۋاتقان، مەن قۇرئانچىلار دەپ، كەلىمەتۇ ھەققىن يۇرادۇ بىھى باتىل دېگەن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ سۆزىگە ئوخشاش. ئەمەلىيەتتە بۇ نېمە ئۇ؟ ئەمەلىيەتتە بۇ توغرا. يەنى قاراشتا توغرا. لېكىن بۇنىڭكى ماھىيىتىدە نېمە دەيدۇ؟ ئۇنىڭكى ماھىيىتىدە، ئۇنىڭكى تېگى تەرەپتە مانا خاتانى ئىرادە قىلىش. مەن قۇرئانچىلار دېمەكچى نېمە دېگەن گەپ؟ بۇنى ھەممىمىز بىلىمىز. مانا بۇ قۇرئاننى ئاساس بىلى دىنىي ئېتىقادىمىز دەپ تۇرۇپ، كىشىلەرنى سۈننەتنى يىراقلاشتۇرۇش، سۈننەتكە بولغان ھۆرمىتىنى ئۇنى سۇسلاشتۇرۇش، شۇ ئارقىلىق بۇلارنىڭكى مانا ئەخلاق ۋە ئىبادەت سۈننى، مانا نەپلى ئىبادەتتە بولغان ئىبادەتنى يىراقلىشىش ئارقىلىق بۇلارنى ئۆزىگە ئوخشاش پاسىق قىلىش. شۇنىڭ بىلەن بۇنىڭكى ئاخىرىدا ئەڭ ئاخىرقى مەقسىتى، يەنى بۇلارنى دىندىن يىراقلاشتۇرۇپ، دىندىن چىقىرىۋېتىش. بۇ ئىسلام دۇنياسى بولۇۋاتقان ئىشچۇ بۇ ئەمدى. بۇ مەن قۇرئانچىلار دەيدۇ. ھوي، باشقا ئادەممۇ قۇرئانچى. بىزمۇ قۇرئانچى ھەممىمىز. ئەمما ئۇلارنىڭكى قۇرئانچىلار دەۋاتقان بىلەن بىزنىڭكى قۇرئانچىلار دەۋاتقانلىقىمىز ئىككىسى نېمە قىلمايدۇ، ئۇلار پەرقچۇ قىلمايدۇ. بىز قۇرئانچىلار، بىزمۇ قۇرئاننى ئاساس قىلىمىز. قۇرئان دىننى ئاساس قىلغان ئېتىقادىي ۋە ئەمەلىي تەرەپتىن ئاساسىي نۇقتا، مەركەز. شۇنىڭ بىلەن بىرلىكتە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىس سۈننەتنىڭ ئۆزى مانا دىنىي ئېتىقادىمىز ۋە ئەمەلنى ئاساسچۇ ئاساسلايدۇ. قۇرئانى كەرىمنى ئىزاھلاپ بېرىدۇ، بايان قىلىپ بېرىدۇ. مۇجمەل يەنى ئىزاھلاپ بېرىدىغان. مانا مۇجمەل يا بولۇپ قالغان بولسا، مانا ئام يا بولسا خاسلاشتۇرىدىغان، خاس يا بولسا ئۇنى ئاملاشتۇرۇپ بېرىدىغان بىر قانچە نېمە ئالاھىدىلىككە ئىگە. بۇنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ سۆزى ۋە ئەمەلىيىتى ئارقىلىق مانا بۇنى نېمە قىلغان، ئۇنى ئىسپاتلىغان. مانا بۇ توغرىلىق بىز ئالدىنقى دەرسىمىزدىكى ئۆزىدە بۇنىڭ ئۈستىدە توختالدۇق. ئەمدى بۇنىڭكى دىنىي ئېتىقادىنىڭكى ئالاھىدىلىكنىڭكى بىرىنچىسى، مانا گۇناھ مەسىيەت. مانا گۇناھ مەسىيەتنىڭكى ئۆزى پەيغەمبەرلەرمۇچۇ قىلىدۇ دەپ مۇشۇنداقچۇ ئېتىقاد قىلىدۇ. بۇنىڭ ئېتىقادى شۇ. ئىنسان بولغاندىن كېيىن پەيغەمبەرمۇ بۇنىڭدا گۇناھ مەسىيەت، ھارام ئىشنى قىلىپ قېلىشى مۇمكىن. چۈنكى گۇناھ ئىشتىن پەقەت خالىس، ئاپئاق بولغان ئىنسان، بۇ كىم، بۇ كىشى كىم؟ پەقەت ئاللا دەيدۇ. ئاللا بولغاندىن كېيىن بۇ ئاللادىن باشقا ھېچقانداق بىر ئىنسان، مەيلى پەيغەمبەر بولسۇن، مەيلى ھەر قانداق بىر كىشى بولسۇن، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ پەيغەمبەر ئۇنىڭدىن خالىي ئەمەس. ئۇ ھارام ئىشنى، يالغان گەپنى مۇشۇنداق قىلىپ قويۇشى مۇمكىن. ئەمما شۇنىڭكى ئىچىدە ئاللا تائالا ئۇنى پەيغەمبەر قىلىپ تاللىغاندىن كېيىن، شۇ ۋەھىيدىن ئىبارەت بولغان بۇ نەرسىنى ئىنسانلارغا يەتكۈزۈشتە ھېچقانداق بۇنىڭدا يالغانچىلىق قىلمايدۇ. بۇ توغرۇلۇق، يەنى خىيانەت ياكى ئالدامچىلىق قىلمايدۇ. ئەمما ئۇنىڭدىن باشقا ئىشلارنىڭكى ئۆزىدە ھارام، خاتا، مانا مۇشۇنداق ئىشنىچۇ قىلىپ قويۇشچۇ مۇمكىن دەپ نېمە قىلىدۇ بۇلار؟ ئېتىقاد قىلىدۇ. مانا بۇ ئېتىقادنىڭكى ئۆزى، بۇ ئېتىقادنىڭكى ئۆزى ئەڭ چوڭ نېمە ئۇ؟ خاتا. ئەمدى بۇ ئېتىقادقا قارىساق، بۇ ئېتىقادنىڭكى ئۆزى شۇ بىز ئىنسانلارنىڭكى، يەنى مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى شۇ پەيغەمبەرگە بولغان ھۆرمەت ۋە ئۇلىنى تەزىمدىن ئىبارەت بولغان نەرسىنى ئۇنى چۈشۈرۈۋېتىش. شۇ ئارقىلىق مانا بۇ پەيغەمبەرلەرنىڭكى ئۆزىنى، مانا پەيغەمبەرلەرنىڭ ئۆزى ئىنسانلارنىڭ ئۆزى، ئۇ ئىنسانلارغا ئوخشاش بىر ھارام نەرسىنى شۇ قىلىدىكەن. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭ ھۆرمىتى يوق. پەقەت شۇ ۋەھىينى يەتكۈزۈپ بېرىپتۇ، ئۇنىڭكى پوچتىكەشتەك ئىش تۈگەپتۇ. ئەمما ۋەھىينى يەتكۈزۈپ توغرا يەتكۈزدى. ئەمما ئۇنىڭدىن باشقا ئىش كەلگەن ۋاقىت ئۆزىدە مانا زىنامۇ قىلىپ سالىدۇ، ھاراممۇ ئىشنى قىلىپ قالىدۇ، ھاراقمۇ ئىچىپ قالىدۇ، يالغانمۇ گەپ قىلىپ قالىدۇ دەپ مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ ئېتىقادچۇ قىلىدۇ. ئەمدى بۇ گەپنى بىز دېسەك، بەلكىم بىزنىڭكى ئۇيغۇرنىڭ ئىچىدە رەسمىي قۇرئانچىلار يوق. بىز ئەمدى بىر كەڭرى بىر دۇنيادا ياشاۋاتىمىز. مانا مۇشۇنداق بىر پىكىرگە بىرەر بىر ئىنساننىڭكى ئۆزى، بىرەر بىر ئىنساننىڭ ئۆزى مانا شۇنىڭغا تەسىر ئۇچراپ، ئۇنداق بىر گەپنى دېمەيدۇ دېگىلىچۇ بولمايدۇ. بولمىغاندىكىن ئالدى بىلەن مۇشۇنداق گەپلەرنى ئۇقۇش ئارقىلىق بىزنىڭكى ساپ بولغان دىنىي ئېتىقادىمىزنى مۇھاپىزەت قىلىش ۋە قوغداش ئۈچۈن بۇ تەرەپتىن بولغان ئازراق مەلۇماتىمىزنى بىلىپ قويۇشىمىزچۇ كېرەك. ئەمدى بىز نېمە دەپ ئېتىقاد قىلىمىز؟ بىزنىڭكى ئېتىقادىمىز شۇ ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن تارتىپ مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىغا كەلگۈچە بولغان ھەر بىر پەيغەمبەرنىڭ ئۆزى، مەيلى چوڭ گۇناھ بولسۇن، مەيلى كىچىك گۇناھ دەپ ئاتىلىۋاتقان كىچىك گۇناھ بولسۇن، مانا ھەر قانداق گۇناھنىڭكى ئۆزىدىن بۇ پەيغەمبەرلەرنىڭ ئۆزى نېمە ئۇ؟ مەسۇم. پەيغەمبەر بولۇشتىكى ئالدىدا، مەيلى پەيغەمبەر بولۇشتىكى كەينىدە بولسۇن، بۇ پەيغەمبەرلەرنىڭكى ئۆزىدىن ھېچقانداق بىر خاتالىق، مەيلى چوڭ گۇناھ، مەيلى كىچىك گۇناھ دېگەن، كىچىك گۇناھ دېگەندەك ھېچقانداق بىر نەرسە بولۇپ باقمىدى دەپ نېمە قىلىمىز؟ بۇنىڭغا ئېتىقادچۇ قىلىمىز. ئەمدى نېمە ئۈچۈن بۇنداق ئېتىقاد قىلىمىز؟ دەلىلىڭىز نېمە؟ دېسە، بۇنىڭغا قارىتا بىزنىڭمۇ بىر قانچە نېمىلىرىمىز بار، دەلىلىمىزچۇ بار. ئەگەر بىرىنچى، بىز شۇ پەيغەمبەرلەرنىڭ ئۆزىدىن، مەيلى چوڭ گۇناھ بولسۇن، مەيلى كىچىك گۇناھ بولسۇن، ھەر قانداق بىر گۇناھ قىلىشى مۇمكىن دېسەك، گۇناھ قىلغان ئادەمنىڭكى ئۆزى ئاپتوماتىك ھالەتتە ئاللانىڭ غەزىپى ئۇنىڭغا نېمە قىلىدىغان گەپ؟ ئۇچقۇچىدىغان گەپ. مانا بۇ پەيغەمبەرلەرنىڭكى ئۆزى قالغان ئۈممەتلەرگە قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئەڭ تېز، ئەڭ قاتتىق ئازابقا نېمە قىلىدۇ؟ ئۇچرايدۇ. ئۇنداق بولغاندىكىن، ئۇچرىغاندىن كېيىن ئۇ پەيغەمبەر قالمايدۇ. غەزەپنىڭكى ئەڭ يۇقىرى قاۋۇ ھالاك قىلىۋېتىش، ۋەيران قىلىۋېتىش. مانا شۇ قىلىش بولىدۇ. لېكىن تارىختىن بۇيان بىرەر بىر پەيغەمبەرلەرنىڭكى ئۆزىنى، مانا بۇ غەيرىي ئىنسانلار، يەنى ئىنسانلارنىڭ ئۆزى مۇشۇنداق، يەنى ئاللا ئازابلاپ، مۇشۇنداق ۋەيران قىلىپ، يەنە ھالاك قىلىۋېتىپتۇ دەيدىغان بۇنداق بىر ئىشچۇ يوق. ئەمما يەھۇدىيلار مانا يەھيا ئەلەيھىسسالام بىلەن، مانا يەھيا ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنى بوغۇزلاشتىن ئىبارەت بولغان، مانا مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بۆھتان چاپلاشتىن ئىبارەت بولغان مۇشۇنداق بىر ئىشلارنىچۇ قىلغان. مانا بۇ قىلغانلىقنىڭ ئۆزى ھەرگىز ئاللا ئۇنى ئازابلىغانلىقچۇ ئەمەس. بۇلار شۇ يەھۇدىيلارنىڭكى ئەسلى پسىخولوگىك ئەھۋالى بۇزۇق بولغاندىكىن، ئۆزىنىڭكى نەپسى خاھىشىگە لايىق بىر گەپ قىلىپ بەرمىگەندىكىن، شۇنىڭغا قارىتا ئاشۇنداق ئىشنىچۇ قىلغان. ئەمدى يەنە بىرسى، مەسىلەن، شۇ پەيغەمبەرنىڭكى ئۆزىدىن، مەسىلەن، پەيغەمبەرنىڭ ئۆزىدىن، يا پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيلى، بۇنىڭكى ئېتىقادى بويىچە، بۇنىڭكى ئېتىقادى بويىچە يا گۇناھ كەبىر، يا گۇناھ سەغىرنى قىلىپ قالدى دېسەك، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بىزنىڭكى ئېتىقادىمىز بويىچە شۇ پەيغەمبەرنىڭكى ئۆزىگە ئەگىشىشىمىز ۋاجىپ بولىدۇ. مانا بۇ توغرىدا ئىنشائاللا قۇرئانى كەرىمدىن بىر قانچە، بىر قانچە ئايەت، ناھايىتى جىق ئايەتلەر بار. بۇنىڭ ئۈستىدە ئىنشائاللا توختىلىمىز. بىز بىر قانچە ئايەتتە ئاللاغا، ئاللانىڭ رەسۇلىغا ئەگىشىڭلار، بويسۇنۇڭلار، نېمە دېگەن بولسا شۇ بويىچە ئەمەل قىلىڭلار دېگەن، مانا ئاللانىڭ نېمىسى بار، ئۇ يەردە بۇيرۇقى بار. بۇ بۇيرۇققا ئاساسەن بىز ئۇنداق بولغان بولغاندىكى شۇ پەيغەمبەرلەرنىڭكى ئەگەر گۇناھ ئىشنى قىلىدۇ، خاتا ئىشنى قىلىپ قالىدۇ دېگەن بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز جەزمەن شۇ پەيغەمبەرنىڭكى خاتا ئىشىغا ھەم ئاشۇ گۇناھ بولىدىغان ئىشقا بىزمۇ ئەگىشىشىمىز مۇكەللەپچۇ، مەجبۇرچۇ بولۇپ قالىمىز. ۋاھالۇكى، مانا بۇ ئىش نېمە ئەمەس، ئۇ ھەرگىز دۇرۇسچۇ ئەمەس. ئەمدى ئەگەر ئەگەشمەيمىز بۇنىڭغا، ئۇ بىز ئەگەشمەيدىغان ئادەم دەپ قالساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بىز دېمەكچى بولغان، بۇنىڭدىن دېمەكچى بولغان بىر قانچە ئايەتلەرنىڭ ئۈستىدە توختىلىمىز. بۇ ئايەتتە ھەر قانداق بىر مۇئمىن، مەن مۇسۇلمان دېگەن ئادەمنىڭكى شۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئەگىشىش ۋاجىپنى ئىسپاتلايدىغان كەسكىن، مانا ھۆكۈمنى بىلدۈرىدىغان بىر قانچە ئايەتلەرچۇ بار. بۇ ئايەتكە قارىتا بىزدىكى بۇ ئەگەشمەيمەن دېگىنىمىزنىڭ ئۆزى نېمە ئۇ؟ خاتا. بۇ ھەرگىز توغرىچۇ بولمايدۇ. يەنە بىرسىگە، ئەگەر شۇ پەيغەمبەرنىڭكى ئۆزى خاتا ئىشنى قىلىپ قالىدۇ، گۇناھ ئىشنى قىلىپ قالىدۇ دەپ بۇنىڭ ئېتىقادى بويىچە ئاشۇنداق دەپ قالساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنە بىرسى، ئاللانىڭكى ئازابى يا بۇ دۇنيادا يا ئاخىرەتتە بۇمۇ ئازابلىنىدۇ. يەنى دوزاخقا كىرىدۇ دېگەن گەپ بولىدۇ. مانا بۇ دوزاخقا كىرىدۇ دېگەن گەپ بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ دوزاخقا كىرگەن ئادەم ئازغۇن دېگەن گەپ بولىدۇ، ئېزىپ كېتىپ مۇشۇنداق دېگەن گەپ بولىدۇ. بۇنىڭغا قارىتا قۇرئانى كەرىمدە بىر قانچە ئايەتنىڭكى ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى توغرا بىر ھىدايەتنىڭكى ئۈستىدە ئىكەنلىكى، ھەم قالغان پەيغەمبەرلەرنىڭمۇ شۇ ھەقىقىي داغدام، توغرا بىر ھىدايەتنىڭكى ئۈستىدە ئىكەنلىكى توغرۇلۇق بىر قانچە يەردە نېمە بار؟ ئايەتلەرچۇ بار. بۇنىڭغا نېمە قىلىپ كەلدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ زىتچۇ كېلىپ قالىدۇ. ئەمدى يەنە پەيغەمبەرلەردىن ئەگەر بۇنىڭكى ئېتىقادى بويىچە مۇشۇنداق گۇناھ كەبىر ياكى سەغىرنىڭكى ئۆزى بۇنىڭدىن چىقىپ قالىدۇ دەپ ئېتىقاد قىلىپ قالساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ شەيتان بولىدۇ. شەيتاننىڭكى ئەزالىرى بولۇپ قالىدىغان گەپ. شەيتاننىڭ ئەزالىرى بولۇپ قالغاندىكى شەيتان، مانا نېمە دېگەن گەپ؟ شۇ ئۇممەت ئىسلامىينىڭ ئىچىدىكى ئەڭ خار، ئەڭ پەس مەخلۇق دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ پەيغەمبەرلەر نورمالدىكى بىر ئىنساندىن، بىر مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەمدىن بەك پەس دېگەن بۇنداق بىر ئېتىقاد بۇ يەردە توغرىچۇ چىقىپچۇ قالىدۇ. ئەمدى بۇ ئېتىقادنى بۇلار نەدىن ئالدى؟ بۇ ئېتىقادنى بۇلار نەدىن ئېلىپ قالدى؟ پەيغەمبەرمۇ خاتا ئىش قىلىپ قالىدۇ، گۇناھ كەبىر، گۇناھ سەغىر قىلىپ قالىدۇ دېگەن بۇ ئېتىقادنى بۇلار نەدىن ئېلىپ قالدى؟ مانا بىز ئالدىنقى دەرسىمىزدە بۇنىڭكى بۇنداق ئېتىقادىنىڭكى شۇ بولۇشىدىكى سەۋەبى باشقا بىر ئامىلنىڭكى سەۋەبىدىن بولۇپ، ئىلگەركى ئۈممەتلەرنىڭكى كىتابلىرى ۋە ئېتىقادىغا تەسىر ئۇچراپ كەتكەن دېگەنتۇق. ئەمدى بۇنىڭكى بۇ پەيغەمبەر ھېچقانداق بىر گۇناھ ئىشتىن مەسۇم ئەمەس. ئۇ گۇناھ ئىشنى قىلىپ قالىدۇ دېگەنلىكىنىڭكى ئۆزى ئاپتوماتىك ھالەتتە بۇنىڭكى بۇ ئېتىقادىنى يەھۇدىيدىن ئىبارەت بولغان يەھۇدىينىڭ مۇقەددەسلەر كىتابى ئاتىلىۋاتقان مانا تەۋراتلارنىڭكى ئۆزىدە ۋە ئۇنىڭدىن باشقا تەلمۇد دېگەن كىتابىنىڭكى ئۆزىدە بۇ گەپچۇ بار. مانا بۇ يەھۇدىينىڭكى تەۋرات ۋە ئۇنىڭدىن باشقا مانا تەلمۇد دېگەن ئاش مۇقەددەسلەر كىتابلىرى دەۋاتقان ئاش كىتابلارنىڭكى ئۆزىدە مانا پەيغەمبەرلەرگە ھەر خىل ھاقارەت، ھەر خىل بۆھتان، ئاشۇنداق نەرسىنى نېمە قىلغان بۇلار؟ چاپلىغان. شۇ چاپلاش ئارقىلىق بۇلارنىڭكى قولىغا شۇ يەھۇدىينىڭكى تەۋرات ۋە ئۇنىڭدىن باشقا تەلمۇد دەپ مۇقەددەس دەپ كىتابلىرى دەۋاتقان شۇ كىتابنى ئوقۇش ئارقىلىق بۇنىڭكى ئېڭىغا بۇ گەپنىڭكى ئۆزى تەسىرچۇ قىلىپ قالغان. مانا بۇ گەپنىڭكى ئۆزىنى، بۇ ئېتىقادنىڭكى ئۆزىنى مانا مۇشۇ يەردىنچۇ ئالغان. مەسىلەن، يەھۇدىينىڭكى ئېتىقادىدا نېمە دەيدۇ دېسە، مانا بۇ نېمىدە بار، ئەمدى تەۋراتتا بار. مانا لۇت ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ كەلگەن ۋاقتى ئۆزىدە، لۇت ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى ئىككى قىزى بىلەن زىنا قىلغان دېگەن مۇشۇنداق ھاقارەت ئاش تەۋراتتا بار. بۇ يالغان ئەمەس، ھازىرقى تەۋراتتىمۇ بار. ئەگەر بۇنى، يەنى ئۇنى ئوقۇپ پايدىلانساق، ئۆزىمىزنىڭ دىنىي ئېتىقادى ۋە ئۇ ئۆزىمىزنىڭ ئەخلاقى ساقلاپ قالغۇدەك بولسا، ئۇنى تەكشۈرۈپ بېقىش كېرەك. ئەمما ئۇنداق قىلماستىن، دىنىي ئېتىقادىمىز ئاجىز. ئۇنىڭكى دىنىي ئېتىقادىمىزنىڭكى رەسمىي كۈچلۈك ئىكەنلىكىنى دەلىلىنى تېخى ئۇقۇپ بولالماي تۇرۇپ، ئۇنى ئالساق، مانا مۇشۇنداق بىر خاتا ئىش چىقىدۇ. مانا بۇ ئېتىقادنىڭكى ئۆزى لۇت ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى قىزى بىلەن مۇشۇنداق زىنا قىلغانتى، ئىككى قىزى بىلەن دېگەن گەپنىڭكى ئۆزى ھازىرقى يەھۇدىينىڭ ئۆزىدە بار بۇ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن ياقۇپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، مانا، نەۋرىسى، يەنى ئىسھاق ئەلەيھىسسالامنىڭكى بالىسى ياقۇپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇنۇ بەرىكەتنى ئۆزىنىڭكى قېرىندىشى بولغان ئىسۇدىن ئالغان. نېمىشقا؟ ئاشۇ ئىسۇدىن ئېلىپ، ئۆزىنىڭكى ئاتىسى بولغان ئىسھاق ئەلەيھىسسالامنىڭكى رازىلىقىغا ئېرىشىمەن دەپ، ئۇنى ھىيلە ئىشلىتىپ تۇرۇپ، ئالداپ يۈرۈپ، ئۆزىنىڭكى ئىنىسى بولغان، ئەسلى ئىنىسىگە كەلتى بۇ بەرىكەتلىك، يەنى، ھازىرقى يەھۇدىينىڭكى مۇشۇ بوۋىسى ئاشۇ ياقۇپ ئەلەيھىسسالامغا ئەمدى. ئاندىن ئاۋۋالكى شۇ بەرىكەتلىك ئۆزى، شۇنىڭدىن مەن ئېۋالاي دەپ ھىيلە ئىشلىتىپ، مانا مۇشۇنداق قىلغان، ئالداپ مۇشۇنداق ئېۋالغان دەپ ئېتىقادچۇ قىلىدۇ. مانا مۇشۇ ئېتىقاد بولغانلىقى ئۈچۈن زىنا قىلىش، ئالداش، مۇشۇنداق گۆللەش، ساختىكارلىق قىلىشتىن ئىبارەت بولغان پەيغەمبەرلەر قىلىدۇ دېگەن ئېتىقاد بولغاندىكى يەھۇدىيلارنىڭكى ئۆزى مانا شۇنداق بىر چوڭ مىللەت. شۇنداق بىر چوڭ مىللەت. بۇ مىللەتنىڭكى ئۆزى، مانا بۇ يەھۇدىي مىللىتىنىڭكى ئۆزى ئىنسانىيەتنىڭكى تارىخىدا ئىنساننىڭكى بەدىنىگە چۈشكەن بىر مىكروب. شۇڭا ھازىر دۇنيانىڭكى ئومۇمىي ئەھۋالىنىڭكى ئۆزىنى يەھۇدىيلار، يەنى بىۋاسىتە بولمىسىمۇ، يەنى بىۋاسىتە ئارقىلىق كونترول قىلىش ۋە ئۇنى ئىدارە قىلىش بولغاندىكى دۇنيانىڭكى ھازىرقى مۇشۇنداق خاپىلىق ئەھۋاللارنىڭكى مۇشۇنداق پەيدا بولۇشىچۇ مۇشۇ سەۋەبتىنچۇ بولغان. يەنە بىرسىگە ئاندىن كېيىن داۋۇت ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بىر قوماندانى بار. شۇ قومانداننىڭ ئۆزى ئارىيا دېگەن بىر قوماندانى بار. بۇ ئايالنى، بۇ ئارىيانىڭكى، ئارىيا دېگەن قومانداننىڭكى بىر ئايالى بار، ناھايىتى چىرايلىق دەيدۇ بۇلار. شۇ داۋۇت ئەلەيھىسسالام شۇ ئارىيانىڭكى ئاشۇ خوتۇنىغا ئاشىق بولۇپ قېلىپ، كۆرۈپ قېلىپ، شۇنىڭ بىلەن ئاشۇ خوتۇنىغا يېتىش، ئۇنى ئېلىۋېلىش ئۈچۈن ئارىيانىڭكى ئۆزىنى شۇ ئەسكەرگە، يەنى بىر ئۇرۇشقا بىر يەرگە ئەۋەتىپ، بىر قالغانلىرىغا بۇ ئارىيا باشتا بارسۇن، ئاي ئۇرۇشقا باشتا ئالدىنقى قەدەمدە ماڭسۇن، دەپ ئاشتاق قىلىپ، مانا شۇنداق قىلىش ئارقىلىق ئۇنى ئۆلتۈرۈپ، ئۇنىڭدىن كېيىن بۇ قىزىنى، بۇ خوتۇننى ئۆز نىكاھىسىغا ئېلىۋالغان دېگەن، مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ ئېتىقادچۇ قىلىدۇ. مانا بۇ ئېتىقادچۇ قىلىدۇ. بۇ مانا ھازىرقى مۇشۇ يەھۇدىيلارنىڭكى مۇشۇ تارىخ دەپ ئاتىلىۋاتقان مۇقەددەس كىتابى دەۋاتقان تەۋراتلاردا مانا مۇشۇچۇ بار. ئۇنىڭدىن باشقا مانا ھەر خىل، مانا ئاللانى ھەر خىل سۈپەتلەردە ياقۇپ بىلەن، مەسىلەن، ياھۇ ئىككىسى ئۇرۇشقان، ئانداق بولغان، مۇنداق بولغان، ئايال ئانداق قوغلىغان، مۇنداق قوغلىغان دېگەن ھېكايىنىڭكى ئۆزى، سەپسەتىنىڭ ئۆزى بۇ تەۋراتنىڭكى ئۆزىدىچۇ بار. ئەمدى بۇلار مۇشۇنداق ئېتىقادتا تۇرۇپ، مۇشۇنداق خاتا بىر نەرسە تۇرۇپ، بۇنىڭ ئېتىقادىچۇ مۇشۇ. ئەمدى بۇ ھەدىس ئىنكارچىلىرى، يەنى قۇرئانچىلار پەيغەمبەرگە ئۇنىڭكى گۇناھ مەسىيەتتىن خالىي، ئۇلار مەيلى چوڭ گۇناھ بولسۇن، كىچىك گۇناھ بولسۇن، ئۇنىڭدىن خالىي دەيدىغان، مەسۇم دەيدىغان، بۇنى ئۇنىماسلىقنىڭكى سەۋەبى مۇشۇ يەردىچۇ ئالغان. بۇنىڭ ئېتىقادىچۇ مۇشۇ. بۇنىڭ ئېتىقادى تۈپتىن نېمە ئۇ؟ خاتا. ئەگەر پەيغەمبەرنىڭ ئۆزى، پەيغەمبەرلەرنىڭ ئۆزى، يا بولۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۆزى، مانا بۇ چاغنىڭكى ئۆزىدە بىز خاتا ئىشنى قىلىدۇ، ھارام ئىشنى قىلىپ قالىدۇ، خىيانەت قىلىدۇ، ئوغرىلىق قىلىدۇ دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئاللا تائالادىن كەلگەن ۋەھىيدىن ئىبارەت بولغان ئۆزىمىز قۇرئانچىلار دەۋاتقان قۇرئانغا، بۇنىڭكى قۇرئان قانداق ئىشەنگىلى بولىدۇ؟ ئۇ نېمە ئۈچۈن ۋەھىي كەلگەن ۋاقىت ئۆزىدە خىيانەت قىلىپ، ئوغرىلىق قىلىپ، ھاكىشا قىلمايدۇ؟ ئەمما باشقا ئىش كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ئىشنى قىلىدۇ. نېمە ئۈچۈن ئۇنداق قىلىدۇ؟ ئۇنداق بولغاندىكىن، بۇنىڭكى ئاساس مەقسىتى مۇشۇنداق دېيىش ئارقىلىق پەيغەمبەرلەرنى خەقتىن نەپرەتلەندۈرۈپ، ئاخىرىغا بېرىپ ئاندىكى قۇرئانغىمۇ تىل تەگكۈزمەكچى. قۇرئانغىمۇ تىل تەگكۈزۈپ، قۇرئانمۇچۇ بۇ راست قۇرئان ئەمەس بۇ. بۇ ئاللادىن مۇھەممەد ئەلەيھىسسالامغا چۈشكەن، مەسىلەن، شىئەلەرنىڭ دېگەندەك، شىئەلەرنىڭكىدەك. مانا بۇ كام ياكى ئوشۇق قىلىپ قويغان، ياكى ئاۋاتى ماۋۇ قوشۇپ قويۇپتۇ، ئانداق بوپتۇ، مۇنداق بوپتۇ. ھازىر زامانىمىزغا ماۋۇچۇ توغرا كەلمىدى ما ئايەت. ئۇنداق بولدى، مۇھەممەد، يالغانچى گەپ قىلىپ ئاپىرىپ، ھەي دەپ مۇشۇنداق قىلىپ قويغان دەيدىغانچۇ گەپ. ئاخىرى بېرىپ شۇنى دەيدۇ. بۇنى بىر مەزگىل بازار تېپىپ بولغاندىن كېيىن، ماقۇل دەپ خەق ئىشىنىپ، ئارقىغا كىرىپ بولغاندىن كېيىن، ئىككىنچى، ئۈچىنچى، تۆتىنچى قەدىمىگە ئاپىرىپ، ئۇنى ئاندىن كېيىن ئىنسانلارنىڭ ھەممىنى دىندىن ۋاز كەچتۈرۈش. بۇ سۇيىقەست. ئەمدى بۇ قۇرئانچىلارنىڭكى مانا ئېتىقادىنىڭكى بىر قىسمىچۇ ئاۋۇ، بىرىنچىسى. ئىككىنچىسى، شۇ قۇرئانچىلارنىڭكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا قالغان پەيغەمبەرلەردىن ئەپزەل دېگەنلىكنىڭكى ئۆزىگە نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا ئېتىقاد قىلىدۇ. ئۇ مۇھەممەدمۇ قالغان پەيغەمبەر ئوخشاش پەيغەمبەر تۇرسا، قانداق ئۇنىڭ ئارتۇقچىلىقى بولىدۇ؟ بۇ ئوخشاش دېۋېلىپ، شۇ ئارقىلىق قۇرئانى كەرىمدىكى «لا نۇفەررىقۇ بەينە ئەھەدىن مىن رۇسۇلى» دېگەن ئايەتنى خاتا چۈشىنىۋېلىپ، ئۇقماي ئۇنىڭ مەزمۇنىنى مۇشتاقچۇ ئېتىقاد قىلىدۇ. ئەمما قۇرئانى كەرىمنىڭكى مۇشۇ ئېتىقاد قىلىۋاتقان، قۇرئان ئاساس دەۋاتقان قۇرئانى كەرىم ئايەتلىرىنىڭكى ئۆزىگە قارىساق، مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئاللانىڭكى نەقەدەر ئۇلۇغ، كاتتا قىلىپ ياراتقانلىقىنى، نەقەدەر ھۆرمەتلىگەنلىكىنى بىلدۈرىدىغان مانا بىر قانچە يەردە نېمىلەر بار؟ مانا ئايەتلەرچۇ بار. ئەمدى بۇ يەردە بىز «لا نۇفەررىقۇ بەينە ئەھەدىن مىن رۇسۇلى» دېگەن يەرنىڭكى ئۆزىدە بىز ئاللانىڭكى ئەلچىلىرىدىن بولغان ھېچقانداق بىر كىشىنى ئايرىمايمىز دېگەننىڭ ئۆزىدە، يەنى ئەپزەللىكتە ئايرىمايمىز دېمەكچى ئەمەس. بۇنى چۈشەنمەي، ئاشۇنداق خاتا، كام ئەقىل بولغاندىكىن بۇلار مانا ئاشۇنداق چۈشىنىۋالىدۇ. چۈشىنىۋېلىش ئارقىلىق بۇ يەردە مۇشۇنداق، مانا بۇ ئەپزەللىكتە ئايرىمايمىز دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىكىن ھەممىسى ئوخشاش. مۇھەممەد ئەلەيھىسسالام قالغان پەيغەمبەرگە ئوخشاش بىر پەيغەمبەر دەپچۇ تۇرۇۋالىدۇ. مانا بۇ ۋاھالۇكى باشقا ئايەت، بۇ ئايەتتىكى ئەسلى مەزمۇنى، بىز مۇئمىنلارنىڭكى تىلى ئارقىلىق ئاللا تائالا بىزگە ھېكايە قىلىپ دەيدىكى، مۇئمىن بولغان ئادەم نېمە دەيدۇ؟ يەھۇدىي، ناسارالارغا ئوخشاش پەيغەمبەرلەرنىڭكى ئۆزىنى ئايرىپ، ئا پەيغەمبەرگە ئىمان ئېيتىمەن، ما پەيغەمبەرگە ئىمان ئېيتىمەن دېمەيدۇ. بۇنىڭكى ئالاھىدىلىكى، تا ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ مۇھەممەد ئەلەيھىسسالام زامانى كەلگۈچە بولغان پەيغەمبەر قايسى كەلگەن بولسا، ھەممىسى ئوخشاش نېمە قىلىدۇ؟ ئىمان ئېيتىدۇ دېگەن نېمە ئۇ؟ مەزمۇندا. ئەمما ئۇنى ئۇنداق نېمە قىلغىلى بولمايدۇ، چۈشەنگىلىچۇ ئۇنىمايدۇ. ئايەتنىڭكى ئۆزىدە بۇ پەيغەمبەرلەرنىڭكى بىر پەيغەمبەردىن يەنە بىر پەيغەمبەرنىڭكى كاتتا ئىكەنلىكىنى بىلدۈرىدىغان بىر قانچە نېمە بار؟ ئايەتلەر بار. مانا بۇنى ئۇلار ئوقۇغىلى بولمايدۇ ھەم كۆرگىلى بولمايدۇ. يەنە شۇ ئايەتنىڭكى ئىچىدە، ۋەلەقەد فەززەلنە بەزەن نەبىييىنە ئەلە بەزىن ۋە ئاتەينە داۋۇدە زەبۇرا دېگەن نېمە بار؟ ئايەت بار. بىز بەزى پەيغەمبەرلەرنى بەزى پەيغەمبەرلەردىن ئارتۇق قىلدۇق دېگەن مۇشۇ مەزمۇندا مانا ئايەتلەرچۇ بار. ۋە ئۇنىڭدىن باشقا قۇرئانى كەرىمدە بىر قانچە يەردە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئۆزىنىڭكى كاتتا بىر زات ئىكەنلىكىنى بىلدۈرىدىغان ھەم نېمە بار؟ ئايەت بار. شۇ ئايەتنىڭ قاتارىدا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھاياتى بىلەن ئاللا تائالا نېمە قىلغان؟ قەسەمچۇ قىلغان. لەئەمرۇكە ئىننەھۇم لەفى سەكرەتىھىم يەئمەھۇن دېگەن. يەنى جەزمەن سېنىڭ ئۆمرۈڭ بىلەن قەسەم دەيدۇ. بۇ كىمگە دېيىلدى؟ مۇھەممەد ئەلەيھىسسالامغا دېيىلدى. ئانداق بولغاندىكىن قالغان پەيغەمبەرلەردىن ئايرىپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۆمرىنىڭكى ئالاھىدە بىر ئۆمۈر ئىكەنلىكىنى بۇ يەردە مانا بىلدۈرۈپ، شۇڭا ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىننىڭكى ئۆمرى بىلەن نېمە قىلغان بۇ يەردە؟ بۇ يەردىچۇ، قەسەمچۇ قىلغان. ۋە يەنە شۇنىڭدەك يەنە ئاللا تائالا قالغان پەيغەمبەرلەرنىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى ئىسمى بىلەن ئاتىغان بولسا، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئۆزىنى ئىسمى بىلەن ئاتاشتىن باشقا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەر، نەبىي دېگەن مۇشۇنداق ئاتالغۇ بىلەن بىر قانچە يەردە نېمە قىلغان؟ ئاتىغان. مانا، يا ئەييۇھەر رەسۇلۇ بەللىغ ما ئۇنزىلە ئىلەيك مىن رەببىك. يا ئەييۇھەن نەبىييۇ جاھىدىل كۇففار ۋەل مۇنافىقىن دېگەن مۇشۇ ئايەتلەردە، ھەي مۇھەممەد دېمەستىن، ھەي پەيغەمبەر دېگەن. ئاللا بۇ دېيىشنىڭ ئۆزى نېمە؟ ھۆرمەت. بۇ ھۆرمەت بولىدۇ. ئۇنىڭدىن باشقا، مانا ئاللا تائالانىڭكى، مانا بىر ئايىتىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، مانا بەيئەت قىلغان ۋاقتى ئۆزىدە پەيغەمبەر قول بەرگەنلىكىنىڭ ئۆزىنى، مانا ئاللانىڭ قولىغا، قولى بىلەن، قولىغا نېمە قىلدى؟ بەيئەت قىلدى دەپ، مۇشۇنداق نېمە قىلغان؟ ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ھۆرمەتلىگەن. ئىننەللەزىنە يۇبايىئۇنە ئىننەمە يۇبايىئۇنەللاھە يەدۇللاھى فەۋقە ئەيدىھىم. مانا ساڭا بەيئەت قىلغان كىشىلەر ئاللاغا بەيئەت قىلغان كىشىلەردۇر دېگەن. مانا بۇنداقچۇ دېگەن بۇ ئايەتنىڭ ئۆزىدە. ئانداق بولغاندىكىن، مانا يەنە ئاللا تائالا قۇرئانى كەرىمدە ناھايىتى جىق يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى مانا ياخشى كۆرىدىغانلىقىنى، مانا ئۇنى ياخشى كۆرسەڭ، ئۇنىڭغا ئەگىشىڭلار، بويسۇنۇڭلار، ئۇنىڭغا ۋىلايەت نېمە دېسە ماقۇل دەڭلار دەيدىغان، مانا مۇشۇنداق مەزمۇندىكى بىر قانچە يەردە نېمە بار؟ ئايەتلەرچۇ بار. ۋە ئۇنىڭدىن باشقا ئاللا تائالا مانا قۇرئانى كەرىمدە مانا ھەر جۈمە كۈنى ئالاھىدە ئوقۇيدىغان بىر ئايىتىمىزچۇ بار. ئىننەللاھە ۋە مەلائىكەتەھۇ يۇسەللۇنە ئەلەن نەبى، يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ سەللۇ ئەلەيھى ۋە سەللىمۇ تەسلىمەن دېگەن مانا مۇشۇنداق نېمە بار؟ ئايەتلەرچۇ بار. ۋە ئۇنىڭدىن باشقا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، ئەسا رەببۇكە ئەي، ئەسا ئەن يەبئەسەكە رەببۇكە مەقامەن مەھمۇدەن دېگەن نېمە بار؟ ئايەت بار. يەنە شۇنىڭدەك، يەنە ئاللا تائالا قۇرئانى كەرىمدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى، ۋە ما ئەرسەلناكە ئىللا كاففەتەن لىنناسى بەشىرەن ۋە نەزىرەن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى پۈتۈن ئىنسانىيەتكە بىر پەيغەمبەر قىلىپ ئەۋەتكەنلىكىنى ئالاھىدە مىننەت قىلىپ، ئېھسان قىلىپ، بۇنى نېمە قىلىۋاتىدۇ؟ بىزگە مانا بىلدۈرۈۋاتىدۇ. مۇشۇنداق بىر پەيغەمبەر، كاتتا بىر پەيغەمبەر دەپ. ئەمما پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئالدىدىكى پەيغەمبەرلەر بولسا قانداق بولغانتى؟ ئۇلار مەلۇم بىر زامان، مەلۇم بىر ماكانغا خاس قىلىپ ئاشۇنداق نېمە قىلغان، ئۇلارنى پەيغەمبەر قىلىپ ئەۋەتكەن. مانا بۇ توغرۇلۇق ھەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى نېمىسى بار. مانا، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا ھەدىسلىرىچۇ بار. ۋە ئۇنىڭدىن باشقا، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئۆزىنى ئاللا تائالا، مانا مەن رازى بولدۇم. مانا بۇ قۇرئانى كەرىمنى ئاڭلىدى. مەن بۇنىڭ بىلەن نېمەتنى نېمە قىلدى مۇھەممەد بىلەن؟ مانا مەن بۇنىڭ بىلەن نېمىتىمنى، مەن ئىنسانىيەتكە بەرگەن نېمىتىمنى تاماملىدىم. كامىل مۇكەممەل يەتكۈزدۈم. شۇنىڭدەك، مانا بۇ مۇھەممەدنىڭكى ئىلگىرىكى ۋە ئاخىرقى گۇناھنىڭكى ھەممىسىنى مەن نېمە قىلدىم؟ مەن ئۇنىچۇ ئەپۇ قىلدىم. شۇنىڭدەك سەدرىنىڭ ئۆزىنى، كۆكسىنىڭ ئۆزىنى مەن نېمە قىلدىم؟ شەرھلىدىم. ئۇنىڭكى زىكرىنىڭكى ئىسمىنىڭ ئۆزىنى مەن كۆتەردىم. ۋە ئۇنىڭغا مەن ياردەم قىلدىم ۋە ئۇنىڭغا ئاراملىق ۋە ئۇنىڭ ئۈچۈن مانا قۇرئانى كەرىمدىن ئىبارەت بولغان سەبئى مەسانى، سۈرە پاتىھەنى كەلتۈردۈم. دېگەنلىكتەك، مانا مۇشۇنداق نېمىلەر بار، مانا ئايەتلەرچۇ بار. مانا مۇشۇ ئايەتنىڭكى ئۆزى. ئۇنىڭدىن باشقا، ئاللا تائالا مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ھۆرمەتلەشنىڭكى مانا پەرز ئىكەنلىكىدە ئايەتتە ئاللا تائالا شۇنداق دەيدۇ. ئەگەر سىلەر ئۇنى ھۆرمەتلىمىسەڭلار، ئازار بەرسەڭلار، ئۇ چاغنىڭ ئۆزىدە سىلىگىچۇ قاتتىق ئازاب بولىدۇ دېگەن مەزمۇندىچۇ ئايەتچۇ بار. مانا ئاللا تائالا شۇنداق دەيدۇ. إن الذين يؤذون الله ورسوله لعنهم الله في الدنيا والآخرة وأعد لهم عذابا مهينا. جەزمەن ئاللاغا، ئاللانىڭ ئەلچىسىگە ئازار بەرگەن. ئاللاغا ئازار بەرسە قانداق قىلىدۇ؟ ئاللاغا ئازار بەرگەن ئاللا يوق، نەئۇزۇبىللا، كاپىرلار. مانا ئاللانىڭ دېگەن ئەمر پەرمانى قىلغىلى ئۇنىمايدۇ. پەيغەمبەرگە ئازار بەرگەن قانداق قىلىدۇ؟ پەيغەمبەر گېپىگە ئۇنىمايدۇ. ۋاي ياقا ئۇنى ھازىر قۇرئانچىلاردەك. مانا مۇشۇنداق كىشىلىك بولغان بولسا، ئاللا تائالا مانا بۇلارغا دۇنيا ۋە ئاخىرەتتە لەنەت ئېيتىدۇ ئاللا. ئاللانىڭ لەنىتى بولسۇن. ئەمما ئاخىرەتكە كەلگەن ۋاقىت ئۆزىدە ئاللا تائالا بۇ كىشىلەرنىڭ ئۆزىگە مانا ناھايىتى قاقشاتقۇچ، مانا ئازابلايدىغان، خارلايدىغان مۇشۇنداق بىر ئازابنى تېخى تەييار قىلىپ قويدى دېگەن نېمە بار؟ ئايەتچۇ بار. مانا مۇشۇنداق نېمە بار؟ ئايەتلەر بار. مانا مۇشۇ ئايەتنىڭ ئۆزىدە پەيغەمبەرنىڭكى ئۆزىدە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ھۆرمەتلىمەي، ئۇنى ھاقارەتلەپ، كەمسىتكەن بولسا، مانا مۇشۇنداق ئازابقىچۇ دۇچارچۇ بولىدۇ. مانا مۇشۇ يەردە، مانا مۇشۇنداق ئوقۇلغان مانا بىر قانچە ئايەت ۋە ئايەت مەزمۇنى دېيىلدى. مانا مۇشۇ ئايەتنىڭكى ئۆزىگە قارىساق، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى قالغان پەيغەمبەرلەردىن نەقەدەر ئۇلۇغ، كاتتا ئىكەنلىكى مانا بۇ يەردىچۇ بىلىنىپچۇ تۇرىدۇ. ئەمدى بۇلار نېمە ئۈچۈن ئۇنداق دەيدۇ؟ بۇلار نېمە ئۈچۈن ئۇنداق دەيدۇ؟ نېمە ئۈچۈن مۇھەممەدمۇ قالغان پەيغەمبەرگە ئوخشاش ئۇنداق ئارتۇقچىلىق يوق دەيدۇ؟ چۈنكى قالغان پەيغەمبەرلەر تۈگەپ كەتتى، ئۇنىڭكى ئۆلۈپ، ئۇنىڭكى شەرىئىتى ئەمەلدىن قالدى. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى شەرىئىتىنىڭكى ئۆزىمۇ داۋاملىشىدۇ قىيامەتكىچە. ئەمما بۇنىڭ مەقسىتىدە قالغان پەيغەمبەرنىڭ ھېچقانداق ئالاقىسى يوق، ئالاھىدىلىكى يوق دېگەندىكى بۇنىڭكى ئىشىمۇ تۈگىدى دېمەكچى. ئاخىرىغا بېرىپ بۇنىڭكى سۈننەت، ھەدىسىگە ھەممىسىگە ئىنكار قىلىمىز دېگەن بۇ مەقسەتتە شۇڭا قالغان پەيغەمبەرگە ئوخشاش پەيغەمبەر بۇنىڭ ئىشىما، قالغان بۇرۇنقى پەيغەمبەرلەردەك. ئۇنىڭكى ئالاھىدىلىكى ھېچقانداق بىر ھۆرمەت نېمىسى يوق دەپ، مانا مۇشۇنداق سۇيىئىستېمال قىلىپ، يامان نىيەت، يامان مەقسەتتە مانا بۇ گەپنى ئۇلىچە نېمە قىلىدۇ بۇ يەردە؟ بۇنىچۇ دەيدۇ. ئەمدى يەنە بىر بۇنىڭكى ئېتىقادىنىڭكى مانا يەنە بىرسى. ھەدىسكە ئىنكار قىلدىم، سۈننەتكە ئىنكار قىلدىم، مەن قۇرئاننى ئاساس قىلىمەن دېگەن ۋاقىت ئۆزىدە ئۈچىنچى خىل ئاساس بۇلارغا كېلىدىغان، يەنى بۇنى ئىنكار قىلغان نەرسىنىڭ ئۈچىنچىسى، ئۇ نېمە بولىدۇ؟ بۇنىڭكى ئۈچىنچىسى، مانا بەش ۋاق نامازنىڭكى سۈننەتلىرى، ناماز ئوقۇيدىغان تەشەھھۇد، ئۇنىڭدىن باشقا ئۇنىڭدىن باشقا مانا ئەزان، تەكبىر ۋە شۇنىڭدىن باشقا شاھادەتنىڭ كەلىمىسى بولغان لا ئىلاھە ئىللاللاھ دېسەڭ بولىدۇ، مۇھەممەدۇر رەسۇلۇللاھ دېمىسەڭمۇ مانا بولىدۇ. لا ئىلاھە ئىللاللاھ دېسەڭ مۇسۇلمان بولىسەن، مۇھەممەد رەسۇلۇللاھ دېيىشنىڭ ھاجىتى يوق دەيدىغان، مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇنى ئېتىقادچۇ قىلىدۇ. ئۇ نامازدا قۇرئانى كەرىم ناماز ئوقۇلدى، ئۇ پەرز ناماز شۇ. ئۇ ئاپىرىپ سۈننەت ئوقۇپ نېمە قىلىسەن ئۇنى؟ ئەزىنى ئوقۇپ، ئۇ يەر تەكبىر ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن، ۋاي، مۇھەممەد رەسۇلۇللاھ، ئانداق مۇنداق قىلىشنىڭ نېمە ھاجىتى؟ ئۇنداق قىلمىساڭمۇ بولىدۇ دەيدىغان، مانا مۇشۇنداق نېمىدە بۇ ئېتىقادىدا. ئەمدى بۇنىڭكى بۇ سۈننەت ئەمەل، مۇستەھەب ئەمەل. نامازدىكى ئەزان ۋە ئۇنىڭدىن باشقا تەكبىر ۋە ئۇنىڭدىن باشقا مۇشۇنداق سۈننەت ئەمەللەرگە ئىنكار قىلىپ، مانا مۇشۇنداق قىلىشقا سەۋەب نېمە ئۈچۈن بۇنداق دەيدۇ؟ چۈنكى بۇلار، يەنى ئەھلى سۈننە ۋەل جامائە ئالىملىرى مۇھەممەدنى ئىلاھلاشتۇرۇش يۈزىسىدىن مۇشۇنداق بامداتنىڭ سۈننىتى ماۋۇ، پېشىننىڭ سۈننىتى ئاۋۇ، ئا سۈننەت، ما مۇستەھەب، ئا ۋاجىپ، ما بىلمە دەپ چىقىرىپ، مۇشۇنداق قىلىپ مۇھەممەدنى ئىلاھ دەرىجىگە كۆتۈرۈۋاتقان. بۇ ئەسلى بۇ يوقتى دىنىمىزدا دەپ، مانا بۇلار نېمە قىلىدۇ؟ بۇلار مۇشۇ گەپنىچۇ دەيدۇ. ئەمدى بۇنىڭكى مۇشۇ گېپىنى دېيىش ئارقىلىق ئۆزىنىڭكى ئاساسىي مەقسىتى بولغان غايىسىنى بۇ يەرگە نېمە قىلىدۇ؟ ئوتتۇرىغا قويىدۇ. يەنى دېمەكچى بولغىنى، ئىنسانلارنىڭكى قۇرئاندىن باشقا سۈننەت، مۇستەھەب ياكى مانا ۋاجىپ ئەمەللەرنىڭ يۈزىنىڭ ھەممىنىچۇ ئۇنى ئەمەلدىن قالدۇرۇپ، ئۇنى قىلمايدىغان قىلىپ، ئۇنى قىلمايدىغان قىلىپ، شۇ ئارقىلىق بۇلىنى ئۆزىگە ئوخشاش بىر پاسىق قىلىپچۇ چىقارماقچى. پاسىق قىلماقچى. ئەمدى بۇلارنىڭكى ھەقىقىي قۇرئانچى بولسا تېخى نامازنىڭكى پېشىنى قانچە رەكەت ئوقۇيدۇ، بامداتنى قانچە رەكەت ئوقۇيدۇ، نامازشامنى قانچە رەكەت ئوقۇيدۇ. بۇ تېخى بىز بۇنى بىلمەيمىز تېخى. ئۇنى تېخى چىقارماقلىق. ئەگەر رەسمىي كۈچ تاپسا، ئاندىن كېيىن بۇنى چىقىرىدۇ بۇنى. مۇنداق يامان مەقسەتتىكى ئىنسانلار. ئەمدى بۇ، مۇشۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مۇشۇ سۈننەتكە ئىنكار قىلىپ، مۇشۇ ئەمەل جەھەتتە بولغان، ئىبادەت جەھەتتە بولغان سۈننەت ئەمەلنىڭكى ئۆزىگە ئىنكار قىلىشنىڭ ئۆزى بولىمۇ ئۆز ئىختىيارىدا بولۇپ قالغان ئىش ئەمەس. تارىختىن بۇيان ئۆتكەن خاۋارىجلارنىڭ ئىچىدە چىققان ئەڭ مۇتەشەددىد، چېكىدىن ئاشقان بىر خاۋارىجلار بارتى. بۇ خاۋارىجلار نېمىتى؟ سەككاكىيە دەيدىغان، مانا ئابدۇللا ئىبن سەككاك دەيدىغان ھەم نۇپاسىيە دەيدىغان ئابدۇللا، بۇ فەرجۇن نۇپۇسى دەيدىغان مۇشۇنداق ھەددىدىن ئاشقان ئىككى دانە مۇشۇنداق پىرقە شىئەلەرچۇ چىققان. مانا بۇ خاۋارىجلارنىڭكى ئىچىدىكى ئەڭ چېكىدىن ئېشىپ كەتكەن بۇلار. مانا بۇلار بۇنى قانداق قىلدى؟ جامائەت بىلەن ناماز ئوقۇشقا ئىنكار قىلدى. قۇرئاندا يوق جامائەت بىلەن ناماز ئوقۇش. شۇنىڭدەك نامازدىكى سۈننەتلەر يوق. نەدە قۇرئاندا بار سۈننەت ناماز ئوقۇ دەپ؟ شۇنىڭدەك جۈمەنىڭ خۇتبىسىگە ئىنكار قىلىدىغان، ئەزانغا ئىنكار قىلىدىغان. مانا بۇلارنىڭكى ئۆزىنى كېيىن ئەھلى سۈننە ۋە جامائەت دەۋاتقان ئىنسانلارنىڭ ئالىملىرى ئويدۇرۇپ ئەچىقىپ دىنغا بىدئەت بىر شەكىلنى ئوتتۇرىغا قويغان دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ ئېتىقادچۇ قىلىدۇ. بۇنىڭ بىلەن بىرلىكتە، لېكىن بۇنىڭ ئېتىقاد قىلىش ئارقىلىق بۇنىڭكى مەقسىتى مۇھەممەدنى ئىلاھلاشتۇرۇشتى. مانا بۇ ئىلاھلاشتۇرۇش بولغاندىن كېيىن، مانا بۇ، مانا مۇشۇ ئىشنىچۇ قىلغانتى دەپ، مانا مۇشۇنداقچۇ ئېتىقاد قىلىدۇ. مانا بۇلارنىڭكى نېمىسى قارىساق، مانا ئەھۋالىچۇ مۇشۇ. سۈننەت، بىز ھەدىسكە ئىنكار قىلىمىز، ئەمەل قىلمايمىز دېسە، ئىش مۇشۇنداقچۇ چىقىدۇ. ئەمما بۇنىچۇ ئۇلار دەيدۇ، ئۇلارچۇ دەيدۇ. ئەمما بۇنى رەسمىي كۈچ تاپالمىغاندىكىن تېخى ئەمدى شۇ گەپنىڭ بېشىنى قىلىپ، ۋاي سۈننەتتە ئىشىمىز يوق، قۇرئان بىزگە يېتىدۇ دەپ دېگەن بىلەن، ئەمما ئۇنىڭكى ئاساس مەقسىتى شۇ مۇشۇ يەرگىچۇ بېرىپ كېتىدۇ. ئەمدى بىزدىكى مانا بۇ ئەزان ئوقۇش ۋە ئۇنىڭدىن باشقا ئىبادەت قارىساق قانداق يول قويۇلغان ئىكەنلىكى. مانا بۇ ئەزاننىڭ ئۆزىمۇ ئاللا تائالا تەرىپىدىن ۋەھىي قىلىش ئارقىلىق مانا ئوتتۇرىغا قويغانلىقىچۇ چىقىدۇ. بۇ نېمە بۇ؟ ئەزان ئىسلام دىنىمىزدىكى شوئارى. يەنى ئەزاننىڭكى ئۆزى، نامازنىڭكى ئۆزىنىڭكى ئىچىدىكى بىر سۈننەت ياكى بىر پەرز بولمىسىمۇ، نامازنىڭكى سىرتىدىكى نامازنىڭ ۋاقتىنى، مانا كىردى دېگەنلىكنى ئۇقتۇرۇپ بېرىدىغان بىر نېمە ئۇ؟ شوئار. يەنى ئەزان ئوقۇلغان يەردە بىزنىڭكى ئېتىقادىمىزدا، يەنى ئەزان ئوقۇلغان يەرنىڭكى ئۆزى بىزنىڭ كىتابتا بار، يەنى مۇسۇلمانلار دەپچۇ قارىلىدۇ. لېكىن ھازىرقى دەۋردىچۇ ئۇنداق ئەمەس. ئۇنداق ئەمەس. بۇ نامازنىڭ سىرتىدىكى نېمە ئۇ؟ بىر سۈننەت. ئەمدى بۇ يەردە ئەزان ئوقۇلغان يەرنىڭ ھەممىسى مانا ئىسلامىي يۇرت ياكى ئىسلام دۆلەت دېگىلى بولمايدۇ ھازىرمۇ. مانا بۇ بىر نېمە، ئەمما ئىسلام دىنىمىزدىكى شوئارى. بۇ شوئارچۇ بۇ. ئەمدى بۇ يەردە بۇنىڭكى مۇشۇنداق، مانا بۇ ھېلىقى نەپلى ئىبادەتنىڭكى ئۆزىگە، سۈننەت ئىبادەتنىڭكى ئۆزىگە، نەپلى نامازنىڭ ئۆزىگە ئىنكار قىلىشنىڭ ئۆزى بۇ ئاجايىپ بىر ئىش. مانا سۈننەت ئىبادەت، نەپلى ئىبادەتتىن ئىبارەت بولغان زىكىر تەسبىھنى ئوقۇشنىڭكى ئۆزى، زىكىر ئېيتىشنىڭ ئۆزىدە، مانا قۇرئانى كەرىمدە بىر قانچە يەردە نېمىلەر بار؟ ئايەتلەر بار. بۇنىڭكى ئىنكار قىلىۋاتقىنى، ھەدىسى جىق بولغاندىكىن شۇ ھەدىسى بولۇپ قالدى دەپ، قۇرئاندا، قولىدىكى قۇرئاننى بىلمەي يا چۈشەنمەي ئۇقماي، ئاللانىڭكى، ئۇنىڭكى قەلبى كور بولغاندىكىن، شۇنى ئۇقتۇرىدىغان بىر قانچە يەردە نېمە بار؟ ئايەتلەر بار. ئۇنى ئۇققىلى بولمايدىغان گەپ، ئۇنى كۆرمىگەن گەپ. شۇ ئارقىلىق ھەدىسى بار دەپ بۇنىڭغا نېمە قىلىۋاتقان گەپ بۇلار؟ ئىنكارچى قىلىۋاتقان گەپ. مانا بۇنىڭكى ئىنكار قىلىۋېتىشنىڭكى ئۆزى ئەڭ ھەيران قالارلىق نېمە ئىش. شۇڭا بۇنىدا ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە نەپلى ئىبادەت يوق. زىكىر تەسبىھ يوق. شۇڭا بۇنىڭ كۆپىنچىسى پاسىق. ھېچقانداق بىر ئىسلامنىڭ ئەسىرىچۇ يوق ۋۇجۇدىدا. بۇنى نېمە قىلىۋاتىمىز، ئۇنى كۆرۈپچۇ ئاتىمىز. مانا بۇ توغرۇلۇق بىز ئوقۇمىساقمۇ قۇرئانى كەرىمدە نەپلى ئىبادەتنىڭكى، مانا بىر قانچە يەردە مانا ئوقۇشنىڭكى زادى مۇھىم ئىكەنلىكىنى داۋاملىق تەتەجافا جۇنۇبۇھۇم دېگەندەك ۋە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئۈستىدە تەھەججۇد نامازىنىڭكى ئۈستىدە توختىغان يا ئەييۇھەل مۇددەسسىر، يا ئەييۇھەل مۇززەممىل دېگەن ئايەتلەرگە، سۈرىنىڭكى ئايەتلەرگە قارىساق، مانا بۇ نەپلى ئىبادەتنىڭكى نېمە قەدەر مۇھىم ئىكەنلىكىنىڭكى ئۆزى بۇ يەردە نېمە قىلىپ تۇرىدۇ، مانا چىقىپچۇ تۇرىدۇ. ئەمدى بۇنىڭكى يەنە بىر ئېتىقادى، يەنە بىر ئىنكار قىلىدىغان ئېتىقادىنىڭكى تۆتىنچىسى، بۇلار قۇرئانى ۋە ھەدىس رەسۇلۇللاھدىن كەلگەن، مانا ئالىنىپ كەلگەن مەلۇم بىر دەرىجىدىكى، يەنى غەيب ئىشنىڭ ئۈستىدە دېگەن، ھەدىستىكى غەيبنىڭكى ئۈستىدە دېگەن، مانا مۇشۇ نەرسىلەرنىڭكى ئۆزىگە نېمە قىلىش، ئۇنىڭدا بۇنىڭ ئۈچۈن ئىنكار قىلىش. ھەدىستە بىز ئاڭلاپ كەلگەن، بىزنىڭكى سەزگۈ ئەزالىرىمىز بىلمەيدىغان يەنە بىر غەيبىي ئىشلارچۇ بار. مەسىلەن، شۇنىڭكى ئىچىدە، مەسىلەن، مانا ئاللانىڭكى پەرىشتىلىرى، جىن، شەيتان، قەبرىدە بولغان ئازاب ۋە نېمەت، ئۇنىڭدىن باشقا قىيامەت كۈنى بولىدىغان ئىشلار. مانا بۇلارنىڭكى ئۆزىگە، بۇلار نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا ئىنكارچۇ قىلىدۇ. ئىنكار قىلىپ، مانا قۇرئانى كەرىمدە پەرىشتە بار دېسىمۇ، لېكىن پەرىشتەنىڭكى سۈپىتىدىكى ئانداق بولىدۇ، كەلسىمۇ ئانداق بولىدۇ، ئانا پەيغەمبەر، ما پەيغەمبەر بار دېگەن ئۆزى ھەدىسچۇ ئىسپاتلايدۇ. جىن، شەيتانلارنىڭ ئۈستىدە دېيىۋاتقان ھەدىس توغرىلىق گەپنىڭ ھەممىسى بۇنىڭغا نېمە قىلىدۇ؟ بۇلار ئىنكار قىلىدۇ. نەدىكى بۇنى گەپنى دېيىۋاتىدۇ، نەدە جىننى كۆرۈپتۇ، ھەتتاكى قەبرىدە بولغان ئازاب ئوقۇبەت، ئالەمۇل بەرزەختىن ئىبارەت بولغان بىر ئالەمگە ئىنكار قىلىدۇ. نەدە ئۇ قەبرىدە ئۇنداق ئازاب بولغان؟ نەدە مۇنكەر نەكىر دېگەن گەپ نەدە كىرىدۇ؟ بۇنداق قىلىشنىڭ ئۆزى بۇ ئادالەتكە ئۇيغۇنمۇ؟ بۇ توغرىمۇ؟ بۇ يەردە بىر ئازابلىسۇن، ئۇنىڭدىكى تېخى ئۇ دۇنياغا بارماي تۇرۇپ يەنە بىر ئازابلىسۇن، ئاشۇنداقمۇ ئازابلامدا؟ ھە، مۇشۇ يەردە يەتمەي، 50-60 يىل ياكى 30-40 يىل بىر ئادەم ياشاپ قېلىپ كاپىر ھالەتتە ياكى مۇناپىق ھالەتتە. شۇ 60 يىللىق ياكى 50 يىللىق ئاشۇ ئىنكار قىلغان، ئاشۇ خاتا ئىش قىلغاننىڭ قارشىسىدا قەبرىدە بىر ئازابلان. ئۇنىڭدىن كېيىن ئۇ دۇنياغا بارغاندا قىيامەتتە، يەنى دوزاخ كىرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە يەنە ئەبەدۇل ئەبەد بۇنداق ئازابلان، بۇ قانداق ئەقىلگە مۇۋاپىق بولىدۇ؟ بۇمۇ توغرا بولامدۇ؟ بۇ قانداق ئىش دەپ، بىز بۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئىنكارچۇ قىلىدۇ. بۇ نېمە بولىدۇ؟ ئۇنى ئىنكار قىلىدۇ. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ھەدىسلىرىدا، مانا قىيامەتتە ئاللانى كۆرۈش، ھەۋزى كەۋسەر، سىراتىل مۇستەقىم، سىرات دەيدىغان، مانا مۇشۇ قىيامەت مەيدانىدا بولىدىغان ھەر خىل ئىشلارنىڭكى ئۆزىنى، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئالدىن ئالا نېمە قىلغان، ئۇنى خەۋەر بەرگەن. بۇنىڭغا نېمە قىلمايدۇ؟ ئۇنىڭ ئۈچۈن ئۇنىمايدۇ. بۇنى بىلىدىغان كىشىنىڭكى ئۆزى پەقەت كىم ئۇ زات؟ ئاللا دەيدۇ. ئاللادىن باشقا ھېچقانداق بىر كىشى بۇنى بىلمەيدۇ. ئانداق بولغاندىكىن مۇھەممەدنىڭكى بۇ توغرىلىق ھەققى يوق. ئۇ خاتا ئۇ. دەپ بۇنىڭغا چۇ ئىنكارچۇ قىلىدۇ. يەنە شۇنىڭدەك مانا ئالدىمىزدا كېلىدۇ. مانا بۇنىچۇ ئوتتۇرىچۇ توختىلىدۇ. بۇنىڭغا ئىنكار قىلىدۇ بۇلارنىڭكى ئۆزى. ئەمما قۇرئانى كەرىمنى راۋۇرۇس ئوقۇپ باققان بولسا، توغرا، غەيىبنىڭكى ئۆزىنى ئاللا تائالا ئۆزى بىلىدۇ. بۇنىڭدىن باشقا ھېچقانداق بىر ئادەمچۇ بىلمەيدۇ. لېكىن ئاللا تائالا ئۆزى خالىغان كىشىگە مانا بىلدۈرۈشنى ئىرادە قىلغان بولسا، ئۇ كىشى نېمە قىلىدۇ؟ بىلىدۇ. ھەم خەۋەرچۇ بېرىدۇ. ئۇ كىم؟ بۇ توغرىدا ئاللا تائالا، «وما كان الله ليطلعكم على الغيب ولكن الله يجتبي من رسله من يشاء فآمنوا بالله ورسله وإن تؤمنوا وتتقوا فلكم أجر عظيم» دېگەن نېمە بار؟ ئايەت بار. مانا مۇشۇ ئايەتكە قارىساق، لېكىن ئاللا تائالا ئۆزىنىڭكى پەيغەمبەرلەرنىڭ ئىچىدىن خالىغان بىر كىشىنى نېمە قىلىدۇ؟ تاللايدۇ. خالىغان كىشىنى تاللاپ، ئۇ كىشىگە غەيىبنىچۇ بىلدۈرىدۇ. ئانداق بولغاندىن كېيىن شۇ پەيغەمبەرنىڭكى شۇ دېگەن ئاش گېپىگە ئاساسەن، سىلەر ئۇنىڭغا، ئاللاغا ۋە ئاللانىڭ رەسۇلىغا نېمە قىلىڭ دەيدۇ ئاللا تائالا؟ مانا ئىشىنىڭلار. «وإن تؤمنوا وتتقوا». ئەگەر شۇ ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا، ئۇ پەيغەمبەر نېمە دېگەن بولسا، سىلەر شۇنىڭغا ئىشىنىپ، ماقۇل دېگەن بولساڭلار ۋە تەقۋا بولۇپ، ئۆزۈڭنىڭكى ئاللادىن بۇ ئەمر پەرمانلىرىغا، پەيغەمبەرنىڭكى ئەمر پەرمانلىرىغا ئۇنىماستىن، ئۇنىماي سىلەر كېلىپ قالغان ئاشۇنداق ئازابتىن ئۆزۈڭنى قوغداپ، مۇداپىئە قىلىپ ئاشۇنداق قىلساڭلار، سىلەرگە كاتتا ئەجىر بار، دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ ئاللا تائالا بۇ قۇرئانى كەرىمدە. مانا بۇ قۇرئانى كەرىمدە مۇشۇ ئايەت بار. ئۇنىڭدىن باشقا يەنە بىر قانچە يەردە نېمە بار؟ بۇ توغرۇلۇق مانا مەزمۇندا ئايەتچۇ بار. مانا بۇنىچۇ كۆرگىلى بولمايۋاتقان گەپ. ئانداق بولغاندىكىن، مانا بۇلارنىڭكى ئېتىقادىنىڭكى ئۆزى، مانا بۇ نېمە ئۇ؟ تۈپتە نېمە ئۇ؟ خاتا. مانا بۇ ئايەتكە ئاساسەن، شۇ پەيغەمبەرگە ئاللا تائالا شۇنىڭ ئىچىدە كىمگە رازى بولۇپ، كىمنى تاللىغان بولسا، مەلۇم دەرىجىدە كەلگۈسىدىكى ئىشنىڭكى ئۆزىنى مەلۇم دەرىجىدە نېمە قىلىدۇ، ئۇنى بىلىدۇ. مانا بۇ توغرۇلۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى قىيامەتنىڭكى ئالدىدا، يەنى قىيامەتنىڭكى ئالدىدا بولغان بىر نەچچە نېمىلەر بار، ئالامەتلەر بار. شۇ ئالامەتنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنىڭدىن 1400 يىلنىڭكى ئالدىدا دېگەنتى. ھازىر قاراپ باقساق، ھازىرقى ئەھۋال ئەينەن نېمە قىلىدۇ، بولۇۋاتىدۇ. مانا بۇ بولۇشتىكى ئۆزى، مانا ئاللا تائالا مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئالدىدا بولغان غەيىب ئىشنىڭكى ئۆزىنى مەلۇم دەرىجىدە مۇشۇنداقچۇ بىلىشكىچۇ ھەم بۇنى خەۋەر بېرىشكە رۇخسەتچۇ قىلغان. بۇنى بەرگەن بۇ خاتاچۇ چىقىپ قالمىدى. ئەمەلىيەتتە شۇنداق بولۇۋاتىدۇ. نېمە دېگەن بولسا، مانا شۇ بولۇۋاتىدۇ. بۇ توغرۇلۇق بىز ئالدىنقى دەرسىمىزدە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى پەيغەمبەرلىكىنى ئىسپاتلايدىغان، مانا مۆجىزىسى ۋە غەيىبتىن بەرگەن كەلگۈسى بارغان قىيامەتنىڭ ئالدىدا بولغان ئىشلىرى دېگەن مەزمۇندا نېمە قىلدۇق؟ توختالدۇق. مانا بۇ. ئەمدى يەنە بىر ئالامىتىنىڭكى ئۆزى، يەنە بىر قانچە بەلگىلىرى بار. شۇنىڭدەك شۇ قاتارنىڭ ئىچىدە بەشىنچىسى مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئىنسانلارغا شاپائەت قىلىش دېگەن بۇ شاپائەت مەسىلىگە ئىنكار قىلىدىغان ئىش بار. يەنى شاپائەت. شاپائەتنىڭكى ئۆزى بۇ ئادالىتى ئىلاھىينىڭكى ئۆزىگە بۇ خاتا. بۇ بۇنداقمۇ ئىش بولامدۇ؟ بىر ئادەم خاتا ئىش قىلىپ قويغان، ھارام ئىشنى، گۇناھ ئىشنى قىلىپ قويغان، يەنە بىر ئادەم كېلىپ ئاللا بىلەن بۇ ئادەم ئارىلىقىغا كېلىپ، مۇشۇنداق قۇتۇلدۇرۇۋالىمەن دەپ، مۇشۇنداق ئاللاغا ئىلتىجا قىلىپ، ئاشۇنداق دوزاخقا كىرىپ كەتسە، ئەچىقىپ ئاشۇنداق قىلغاي، بۇنداقمۇ ئىش بولامدۇ؟ ئۇنداق ئىشچۇ بولمايدۇ. بۇ شاپائەت قىلىش ھوقۇقى ھېچقانداق بىر ئادەمنىڭچۇ بۇ يەردە يوق. پەقەت شاپائەت قىلىشقا رۇخسەت بېرىلگەن كىشىنىڭكى ئۆزى پەقەت پەرىشتە دەپ، مانا، پەرىشتەنىڭ ئۆزى، ئەگەر ئۇ ياخشى ئادەم بولسا، بۇنى شاپائەت قىلالايدۇ. ئۇنىڭدىن باشقا كىشىگە، ھېچقانداق بىر كىشىگە ئاللا تائالا مانا شاپائەت قىلىش رۇخسەت بەرمىگەن. ئانداق بولغاندىكىن پەيغەمبەرلەرنىڭكى ھېچقانداق بىر شاپائىتى بولۇپمۇ، مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى، مۇھەممەدنىڭ دەيدۇ ئەمدى، مۇھەممەدنىڭكى شاپائەت قىلىش دېگەن، مانا بۇنداق بىر ئىشچۇ يوق دەپ، مانا مۇنداق نېمە قىلىدۇ؟ ئىنكارچۇ قىلىدۇ. ئەمدى بۇلارنىڭكى بۇ ئىنكار قىلىشنىڭ ئۆزى يېڭى بىر مەسىلە ئەمەس. بۇ تارىختىن بۇيان ئۆتكەن خاۋارىج، مۇئتەزىلىنىڭكى چېكىدە ئېشىپ كەتكەن پىرقىلىرىنىڭكى ئۆزىنىڭكى گېپىگە مانا ئەگىشىپ، مانا بۇ گەپنىڭكى ئۆزىنى نېمە قىلىۋاتقان گەپ، دەۋاتقانچۇ گەپ. ئەمدى بۇ توغرىدا شاپائەت مەسىلىسىنىڭكى ئۆزىدە ناھايىتى جىق توغرىدا مانا مۇشۇنداق گەپ بار. ئەمدى شاپائەتنىڭكى ئۆزى ھەق. ئاللا تائالا كىمگە مانا رۇخسەت قىلغان بولسا، قانداق قىلغان بولسۇن، شاپائەت قىلالايدۇ. شاپائەت ئام بار، شاپائەت خاس بار، مۇئمىنلار شاپائەت قىلىش بار. ھەر خىل توسالغۇ، بۇ سوت مەيدانىنىڭ ئۆزى نەچچە مىڭ يىل ئاشتا تۇرغاندىن كېيىن ھەر خىل نېمە بولۇپ، يا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا بۇ توغرىدا ئۆزىنىڭ دېگەن گېپى بار، ئايەتمۇ بار. بۇ ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئاللا رۇخسەت بېرىپ، شۇ ئارقىلىق مەلۇم ئىنسانلارنىڭ ئۆزىنى شاپائەت قىلىپ قۇتۇلدۇرۇپ جەننەتكە ئەكىرىپ كېتىدىغان ۋە ئۇنداق ئازاب ئوقۇبەتنىڭكى ئۆزىدىن مانا ئۇنى قۇتۇلدۇرىدىغان مانا مۇشۇنداق نېمىلەر بار، شاپائەتلەرچۇ بار. بۇ توغرۇلۇق شاپائەتنىڭكى تۈرى دېگەن توغرۇلۇق ناھايىتى بەك جىق. ئەمدى بىزنىڭكى مانا يەنە بۇ قۇرئانچىلارنىڭكى مۇشۇ ھېلىقى ئېتىقادىنىڭكى يەنە بىرسى، يەنى مۇشۇ ئالتىنچىسى ياكى يەتتىنچىسى دەيلى. بۇنىڭكى ئېتىقادىنىڭكى يەنە بىرسى، مۇشۇ سەلەپ ئۆلىمالىرىمىزدىن كەلگەن قۇرئانى كەرىمنىڭكى تەپسىر قىلىشقان تەپسىرى قەتئىي ئۇنىمايدۇ. ئۇلار ئۇنىماي، قانداق قىلىدۇ؟ ئۇلار ئۇنىماي، قۇرئانى كەرىمنىڭكى مۇشۇ تەپسىر قىلغان ساھابىلەر، سەلەپ ئۆلىمالىرىمىزنىڭكى تەپسىر ئېتىبارغا ئالماي، ھە، ئۇنداق دەپ قويۇپتۇ، مۇنداق دەپ قويۇپتۇ دەپ قىلىش ئارقىلىق، مانا مۇشۇ ئىبن ئابباس، مۇشۇنداق ئابدۇللا ئىبن مەسئۇد دېگەنلىدەك مۇشۇنداق مانا مۇپەسسىرلەرنىڭ پېشۋاسى بولغان مۇشۇ كىشىلەردىن رىۋايەت قىلغان تەپسىرگىچە ئۇنىمايدۇ بۇلار. قالغانلىقى زادى ئۇنىمايدۇ. ئۇنىماي بۇنى نېمە قىلدى دەپ ئۇلار سەۋەبى نۇزۇل. چۈنكى بۇ ساھابىلەرنىڭكى ئۆزى قۇرئانى كەرىمنىڭكى چۈشكەن ئاش زامانىنىڭكى ئاش ۋاقتى ئەينى ئۆز كۆزى بىلەن قۇلىقى بىلەن ئاڭلىغان كىشى. قانداق ۋاقىت چۈشكەن، قانداق ۋاقىتتا، قانداق ئەھۋاللار يۈز بەرگەن ۋاقىت چۈشكەن. شۇنىڭ ئۈچۈن قۇرئانى كەرىمنى تەپسىر قىلىشتا ئەسبابۇ نۇزۇل دېگەن بىر نېمە بار، مانا بىر پەن بار. بۇنى قەتئىي بىلىش كېرەك. شۇ ئارقىلىق مۇراجىئەت قىلمىسا، مۇپەسسىر ئالىملىرىمىز، بولۇپمۇ ساھابە، تابىئىن ۋە تەبىئىي تابىئىندىن ئىبارەت بولغان سەلەپ ئۆلىمالىرىمىزدىن رىۋايەت قىلغان ھەدىسقا، مانا شۇ رىۋايەتكە ئاساسەن، مانا ئىشەنچلىك رىۋايەت، رىۋايەت دېسە ھېلىقى خۇراپىي نېمە ئەمەس. مانا مۇشۇنىڭغا ئاساسەن تەپسىر قىلمىساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە خاتا نېمە چىقىدىغان گەپ؟ مەزمۇنچۇ چىقىدىغان گەپ. مانا بۇلار بۇنىڭغا ئۇنىماي، مانا بۇنىڭكى ئىنكار قىلىپ، بولۇپمۇ شۇ تەپسىرلەرنىڭ ئىچىدە، مەسىلەن، ئىمام تەبەرى، ئىبنى كەسىر ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل مۆتىبەر تەپسىرلار بار. بۇنىڭغا ئۇنىمايدۇ. ئۇنىماي، بۇ ما قويا ئۇنداق كىتابنى نېمىسىنى دەپ مۇشۇنداق قىلىدۇ. شۇ ئارقىلىق مانا بۇ بىزنىڭكى مانا دىنىي ئېتىقادىمىزغا، مانا بىزنىڭكى ئەسلى غۇرۇرىمىزغا بولۇچۇ نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ھۇجۇمچۇ قىلىدۇ. مانا بۇنىڭكى مۇشۇنداق نېمىلەر بار، ئېتىقادلىرىچۇ بار. مانا ئاللا تائالا ھەممىمىزنى مۇشۇنداق خاتا ئېتىقادتىن، مۇشۇنداق خاتا چۈشەنچىدىن ئۆزىنى ئاللا ھەممىمىزنى ساقلىسۇن. ھەممىمىزنى داغدام يول، بولۇپمۇ بۇنداق زەھەرخەندىلىك. مانا بۇ گەپنىكى يۈزەكى تۇرۇشى ناۋاتتەك، شۇنداق ھەسەلدەك تاتلىق. ناھايىتى چىرايلىق گەپ قىلدى، ئەقىل كېلىپ قالدى. ئەقىل بويىچە گەپ قىلدى. مەن زامان بويىچە، مېنىڭكى پىكرىم ھازىر زامانغا يانىشىدۇ. زامانىۋى پىكىر، زامانىۋى مۇنداق سۆز قىلىمىز. بۇ كونا گەپ، بۇرۇنقى گەپ دەپ ئولتۇرۇپ، بىزنى قىلىدىغان ئۇنداق بىر گەپكە ھەرگىز نېمە قىلىپ قالماسلىقىمىز كېرەك، ئالدىنچۇ قالماسلىقىمىزچۇ كېرەك. ھەممىمىزنى ئاللا تائالا مۇنداق بىر پىتنە-پاسات، مۇنداق بىر خاتا ئېتىقاد، خاتا كۆز قاراشنىڭ ئۆزىدىن ئاللا ھەممىمىزنى ساقلىسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.